یوسوکی آراکی‌نین زیرناسی ایله اویون باشلادی. یوسوکی ده ائله فیکیر ائله ژاپونون یوسوفودور ها. توپ امیرحسینین آیاغینین آلتیندادیر. اوچ دنه دفاع قاباغیندا. بورادا بیر دنه پاس. هاشم نژادا، هاشم نژاد گیردی محوطه‌یه، بیر دنه پاس یا شوت. پاس یا شوت. گؤز اویوم شوت ده. شوت ده ابوالفضل. ای وای بو تیردن کی ال چکمیر بیزدن. بو جور فرصتده گرک وئرمه‌یک. پیونتک اوزوندور. ال دیسن ییخیلاجاق. بابا، ال دیسن ییخیلاجاق و پنالتی. توپون دالیندا خلاف جهت و گل. هئچ زاد ائله‌مز، هله 30-جو دقیقه. توپ تراکتورون اویونچولارینین آیاغینین آلتیندا. بیر دنه گؤزل پاس بورادا هاشم نژادا. گیردی محوطه‌یه. ائلدونو توت! ائلدونو توت! یئنه او خاصا موقعیتلردن تراکتورا. اویونچو توپون دالیندا. شوتلادی. زهر اولسون بو تیره. شجاع! باشیمیزی گینه ائله‌دی اوجا. عشق اولسون بو تیمه. تراکتور الان بهترین گونلرینده نفس چکیر. عجب موقعیتی بورادا هاشم نژادا. هاشم، سققل و دیر باشیم. ایکی، اوچ، دؤرد. بابا، زهری یا شوت ده یا پاس وئر. هارا آپاریرسان اؤز باشینا توپو؟ دانیال اؤز میدانیمیزدا توپو گؤتوروب وئردی امیرحسین حسین‌زاده‌یه. دفاع بیرین یوللادی خالاسی‌گیله. ایکینجی یوللادی عمه‌سی‌گیله. اوچونجو یوللادی گئتدی طرفه. تؤهمه آختاریر بو اویونچو. محوطه دالیندا. بئش-آلتی دنه دفاع آراسیندان شوت. گل! بو گللاری فقط 99-دا وورا بیلردین. سن کیم ایدین امیرحسین حسین‌زاده؟ التغز هنا في تبريز بارد جداً، بالنسبة لك عيد إلى قطر. یعنی تبریزین هاواسی سیزه چوخ سویوقدور. ائله بو فرمان دؤنون قئییدین قطره، جئیران. بورا تبریزدیر. هاوا او قدر سویوقدور، هئچ بللی دئییل کیم اوغلاندی، کیم قیز. ممدعلی، منه، دور گئدک.